سڀ تي هن کي سائين ڏنئي. راڄ ٻاڄ سائين هلي پئي ٿو، ڦت ٻاٽ سائين هلي پئي ٿو، سائين ڪٽي هن کي سڀن کي ڏني. ڪنهن کي ڏيڻو ان کي مراد، ڪنهن کي وري ڏين پيا ان ٻانهيء کي پئسا ٻيسا. هن کي ڏنئون ان مان سائين هڪڙو معنيٰ گرهه بچي پيو. هيڏي سائين لوڙان سوڙان جو هنئين ته چيائين ته اهو جهوپڙيء ڏي پيو آهي خيمو، پر هي ڀلا اتي ڀلا ڏيئي ٿو اچان. اچي جو اچي ڏسي ته چي راڻي ته مان اتي هتي وري ڪيئن هي آيو هيڏي آيو موٽي هن کي گرهه ڏنئي. چيائين ابا کڻ. ڇوڪري کي ڏنئي. ڇوڪري کنيو ته چيائين ٻانهيء کي چيائين، ٻانهي جيڪو مان آيو هوس ان لاء اهو ته مون سان ملي ئي ڪونه ٿو. چيائين بگهي توکي ڇا ڏني؟ ان جي ڪري توکي ڏنئي ڪٽي ٺاهي. چيائين پوء دير نه ڪرين جلدي ڪري. چيائين ها بس مان موڪليانس ٿو. ٻانهي سائين موٽي ويو، وڃي پري هن کي چيائين هومن پري کي وڃي چيائين، چيائين ڏي احوال. چيائين هو آيو آ. چيائين آيو آ ته پوء تو وٽ ڀلا هوندو ڀلا ڪراڙي ڪو اهڙو ڪو معنيٰ ڪو اهڙو هجئي هتي وڻ واء تي تون هتي ويهاريس مان نڪري وڃان هن سان گڏ ڀلا. چيائين آهي پر تون چئجانء ته مان ٻئي ڏينهن ٽئي ڏينهن سڀاڻي اڄوڪو ڏينهن مان معنيٰ مڙس پنهنجو معنيٰ گهر واريء جو معنيٰ منهن نه ڏسي. ٻڌيو؟ چيائين ٺيڪ آ. اي سائين ويو. سائين هن سائين برقعو سائين جو پاتو ته برقعو جو پاتو هن سان سائين گڏ سائين نڪتو. وڃي ڪنهن سائين منزل تي وڃي لٿاسين سائين ٻيو ٽيون ڏينهن ٿيو سائين ٿئي سائين ٽڙي پيو. ٿئي پيو جڏهن ٽڙي پيو ته هاڻي مان پرينء شادي ڪيم. ۽ سائين آيو موٽي. هن کي ڪٽي سٽي جو کڻي جو کڻي ٿي آيو جي چئي ٻانهي هي منهنجو گهر واري نه آهي، هي ته منهنجو مائي نه آهي، تون مون کي بدلائيندو. چئي نه نه تنهنجو ڀائرن منهن ڪٽيو ته هيئن هيئن ڪري هن جو معنيٰ راڻيء جو معنيٰ روپ معنيٰ بدلائي ڇڏيائين. چئي ها، چئي ها. ديهه ڏاڍو سين رني سني سين پٽي پاڻ کي تباهه ڪيائين. چيائين بس ناني هي تون منهنجي ڪهڙي ڪم جو آ. اهو هاڻي بس تو وٽ هجي. سائين ڇوڪرو سائين وڃي پئي ٿو مائيء سان. سائين وڃي پئي ٿو وڃي پئي ٿو سائين معنيٰ رات اسان کي پئجي ويو واپسي ڪئي چيائين هاڻي هلون مون کي گهڻو ٽيم ٿي ويو مان پنهنجو ماء پيء ڇڏي آيس. چيائين ها تنهنجي ڪري مان نڪتس مان پنهنجو ماء پيء کي ڇڏي آيس هاڻي هلو ته هلون پنهنجي وطن تي اباڻي ڳوٺ. چيائين ها چيائين ها هل. سائين هاڻي اچن پيا واپسي ۾ اچن پيا اچن پيا اچن پيا ته ها هن کي چيس ڪجهه معنيٰ سج لهي ويو. سج جو لهي ويو ته اتي رات ۾ سائين ٽڪيائون. رات ٽڪي صبح ٿيو وري سائين نڪتا سڌو اچي پنهنجي ابي ڳوٺ اچي تحقو اچي ڪيائون. بادشاهه کي چيو ته بادشاهه سڳورا توهارو پٽ اچي ئي پئي ٿو. چيائين ها، چيائين اچي پئي ٿو، چيائين ها اچي پئي ٿو. هاڻي سائين نور هجن ته ڏسين هڪڙو پٽ لاء روئي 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 معنيٰ اکن جو معنيٰ اکن مان ٿورو ويهي ويو. اچي سائين لٿو. حويلي ۾ اچي جو لٿو ته هن کي وڃي ڀاڪر ٻاڪر ٿي پاتائين، پيري به پيو پنهنجي ماء پيء، چيائين ها بابا کيڙڻ سان موٽي آيس، هي هي شيون مان ڏٺم دنيا ۾. چيائين جي ها. ته اتون هڪڙو هن کي اهڙو ڪو ڪل ڪو هٿ اچي ويو. اهڙو ڪو گل هٿ اچي ويو ته ائين اک ۾ ائين جو ائين ٿورو جو گهمائي ته اک اک جهڙا ٿي ويا، ڏسڻ لڳا ماء پيء هن جا. ڏاڍا سائين خوش بش ٿيا، اهي هو سائين صفا ٺيڪ ٺاڪ موج مستي ڪيا.